اللهم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتیٰ تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علیٰ محمد وآل محمد وعجل فرجہم وسہل مخرجہم۔ مجلس دی قبولیت دی خاطر بآواز بلند درود تلاوت فرماؤ۔ نعرۂ تکبیر۔ اپݨے آپ نوں تھوڑا نہ سمجھو، اللہ دا نام اٹھاوݨا عظیم عبادت ہے۔ بآواز بلند تلاوت فرماؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ درود ایسا پڑھو کہ آل محمد راضی ہو جائیں۔ اللہم۔ دعا ہے، پروردگار عالم، تہاݙا ٹورا عظیم عبادت شمار فرما۔ کریم اللہ، ذکر دا صدقہ بانیان دے، مرحومین دے درجات بلند فرما۔ جتنے مریض ہن میرا اللہ، صحت کلی عطا فرما۔ جو بیمار ہن میرا اللہ، صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ بالخصوص قبلہ ہوراں دے میرا اللہ، گھر دے بیمار ہن میرا اللہ، صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ جتنی جھولیاں اولاد واسطے سکدی ہن، صاحب اولاد فرما۔ اس وقت تک موت نہ ݙیویں جب تک تیری ذات راضی نہ ہو جائے۔ تمام دعاواں دی قبولیت دی خاطر مل کے درود پاک تلاوت فرماؤ۔ اللہم۔ اجازت ہے تھوڑا جیہا پڑھیا جاوے؟ جتھے جتھے ٻہہ ڳئے ہو، چونکہ گرمی اتنی ہے، اتھائیں اتھائیں ٻہہ کے معیار سماعت بلند رکھݨے۔ میں ہک سطر فضیلت کربلا دی اور ݙو دکھ دیاں سطراں تے طالب دعا۔ وقت ساریاں توں تھوڑے، مجلس مکمل۔ اڄ توں 2000 سال پہلے عیسیٰ نبی لڳدیاں سمیت گھوڑے تے چڑھ کے کربلا چوں گزردے پئے ہن یا ہک جنگل دے شیر آ کے راہ روک لیے۔ تھوڑا جیہا توجہ فرماوݨے۔ جنگل دے شیر آ کے راہ روک لیے۔ رک جا۔ عیسیٰ نبی نے گھوڑے دیاں واڳاں روکیاں۔ کیوں روکئی؟ جنگل دا شیر بابا جی اتاں ویکھ کے آہدے، تہانوں نہیں روکیا، آدم توں لے کے اڄ تئیں جیڑھا گزردا ہے اوندا راہ روک لینے ہیں۔ آدم توں لے کے اڄ تائیں جیڑھا اتھوں گزرݨ لڳدا ہے، اوندا راہ روک لینے ہیں۔ عیسیٰ نبی فرمایا، توں نہیں ڄاݨدا میں اللہ دا نبی ہاں؟ سر ہلا کے آہدے، ڄاݨنا۔ عیسیٰ نبی فرمایا کہ اظہر بھائی، وت جرات کیویں ہوئی راہ روکݨ دی؟ اتاں ویکھ کے آہدے، تساں ہی مینوں فقط جنگل دا شیر سمجھیا ہے۔ وطن دا ہووݨا جرم نہیں، دشمن امیر المومنین ہووݨا جرم ہے۔ حاجی صاحب، سطر تہاݙیاں جھولیاں تک پہنچا کے تے دعا لوݨا چاہنا۔ تساں ہی مینوں فقط جنگل دا شیر سمجھیا ہے۔ عیسیٰ نبی عیسیٰ جی فرمایا، جنگل دا شیر نہیں تاں ہور کیا ہے؟ مسکرا کے پیا آہدے، جنگل دا شیر ہی ضرور ہاں، مگر ہݨ اللہ دی طرفوں منتخب کیتا ہویا حسین دی جاگیر دا چوکیدار بݨیا ہویا۔ امام حسین دی جاگیر دا چوکی۔ کیوں راہ روکئی؟ ختم۔ آہدے جی راہ تاں روکم، جیڑھا کربلا اچ گزرے میں اجرت لینا۔ عیسیٰ نبی فرمایا، آدم توں کتنی لئی آئی ہے؟ آہدے پریشان نہیں ہووݨا، جیڑھی آدم ݙتی آئی اوہی تساں ݙیوݨی ہے۔ حاجی صاحب، مینوں نہیں پتہ کتنے بندے دعا کرن تے کتنے بندے گرمی مناون۔ عیسیٰ نبی نے ارادہ کیتا ہے، میں جیب اچ ہتھ پاواں، چند درہم کڈھاں، جنگل دے شیر والے پاسے سٹاں۔ شیر بڑا سیاݨا ہئی، سر ہلا کے پیا آہدے، کربلا دی اجرت جیب اچ نہیں، زبان نال ادا کرݨی پوسی۔ سارے ٻولو ہتھ اچے، حیدری۔ کربلا دی اجرت جیب وچ نہیں۔ تھوڑا جیہا ٻولو چا، زبان نال ادا کرݨی پوسی۔ عیسیٰ نبی فرمایا بھئی جنگل دا شیر ہو کے میں اللہ دی حجت نوں حیران تے پریشان کیتی وینے۔ پہلے راہ روک لئی، وت آہدے ڄاݨنا، وت آہدے ڄاݨ ٻجھ کے روکیم، وت آہدے جیڑھے گزرے رکے نہ، وت آہدے اجرت، اجرت جیب وچ نہیں، زبان نال۔ کیسی اجرت؟ جنگل دا شیر مسکرا کے پیا آہدے، اللہ دی حجت، کربلا چوں گزرݨ توں پہلے امام حسین دے قاتل تے لعنت کر، وت کربلا چوں گزر کے۔ بے شمار لعنت۔ کربلا نوں لوگ سمجھے ہی نہیں۔ کربلا او ݙراکلا جنگل ہے جتھے رسول دیاں دھیاں دا خون لڑھے۔ میں صدقے جاواں۔ اللہ اکبر۔ بھائی نے وی ہک سطر بازار دی پڑھی ہے، میں وی ہک سطر بازار دی تہاݙے حوالے کرݨا چاہنا۔ پہلے کٹھا نے، وت لٹا نے، وت علی دیاں دھیاں دے خیام جلائے نے۔ 11 محرم تے ہتھ اتھے ٻنھ لئے نے۔ 12 محرم دی رات کوفے توں ٻاہر کہیں بھیݨ دا، حاجی صاحب، ہک بھرا مارے ونڄے، بھیݨ جیݙی غریب ہووے، بھیݨیں نال مشورہ کر کے، کیسر جیویں میٹنگ کر کے ہک ٻئے نوں آہدین، کسے کولوں قرض ہی لوݨا پووے، ویر دا ختم سوہݨا دی وائی ہے۔ علی ولی اللہ پڑھدیں تاں ہائے کریں، کتنا غریب ہے حسین۔ جݙاں امام حسین دی ختم دی ݙیہاڑی آئی تاں عالیہ دی کوفے پہلی پیشی آئی۔ کوفے چوں کربلا دو ٻاہیں ودھا کے آہدی ہے، حسین بھیݨ تے اوکھا ویلا آ ڳئے۔ الحمدللہ، الحمدللہ۔ کچھ دن کوفے قیام، وت کوفے چوں قافلہ ٹریا تے پہنچے ن شام توں ٻاہر۔ 29 محرم نوں پہنچین شام توں ٻاہر۔ 29 محرم توں لے کے 2 صفر تائیں ݙینہہ چڑھدا ہی ݙٹھا نے۔ ضروری تاں نہیں جو ہر بندے نوں سمجھ آوے، میں ویکھ رہی ہاں ہر بندے تک عزادار دی ہائے نکل ڳئی ہے۔ ݙینہہ لہندا وی ݙٹھا نے۔ 3 دن چپ کر کے کھڑیاں رہیاں۔ 3 دن دے بعد غیرت اللہ امام دے ہتھاں تے ہک رسید لکھی کے آئی ہے۔ امام دی اس رقعے تے پئی ہے نظر، یا رت ٹپاں مار کے وہہ پئی ہے۔ کنڈ پچھوں ماء دا ویݨ آئے، سجاد، مرد ایویں روندے جیویں توں کھلا رونا ہے؟ اوکھی توک چوں گردن پھیر کے آہدا ہے، اماں، پردہ دار ایویں ٹردے جیویں لکھی کے آ ڳیا ہے۔ بی بی آہدی ہے، سجاد، ٹرنا میں، روندا توں ہیں، توں ہٹ ونڄ، میں عباس بݨ کے ٹردی۔ الحمدللہ۔ اے سطر سمجھو تے میں ویݨ کراں۔ سجاد، ٹرنا میں، روندا توں ہیں۔ سجاد، میں ٹردی ہاں، مگر ظالماں نوں آکھ احسان کرن، ایہو رش تاں ہٹاون چا۔ اماں، نہیں ہٹیندے۔ بی بی آہدی، چلو رش نہیں ہٹیندے، اے بتیاں مجھاون۔ اماں، نہیں بند کریندے۔ بی بی آہدی، چلو ظالماں نوں آکھ ساݙے ٻدھے ہتھ کھولن چا۔ اماں، نہیں کھلیندے۔ بی بی آہدی، چلو ہتھ ہی نہیں کھلیندے، ساݙے ٻدھے ہوئے ہتھاں تے ہک ہک چادر چا رکھن۔ صدیقہ ماء دی صدیقہ دھی ہاں، وعدہ کرینی ہاں، اتھے ݙیون، اس موڑ تے ولا ݙیساں۔ اماں، ظالم نہیں ݙیندے۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، نہیں جو ݙیندے، اے کے ڄاݨدن میرا غازی لہہ ڳیا ہے، اختیار مک ڳئے۔ ظالم نوں آکھ میری ماء نہیں ٹردی۔ اتنا رنا ہے غیرت اللہ امام، رت نال چاچا جی طوق پس ڳیا ہے۔ تلے ویکھ کے کھلے آہدن، اماں، جے توں نہیں ٹردی نا، وت بھرا دیاں 13 ضرباں لکدیاں نے۔ اتاں ویکھ کے آہدی ہیں، سجاد، میں تاں اتنے نقصان کرائی وی حسین واسطے ودی ہاں۔ تریجھا ݙینہہ سج ڳئے بازار۔ بازار شام وچ اعلان ہویا، پتھر مارو جو باغی دیاں بھیݨیاں آئین۔ میرے وطن دے سردارو، ہر کہیں اعلان سݨائے، جیویں یزید دی بیوی ہندا سݨائے، پلہنگ تے تڑپی ہے۔ حاجی صاحب، او ہندا ہئی جیڑھی وسدے ویلے علی دیاں دھیاں کولوں مدینے قرآن پڑھدی ہئی۔ جݙاں ٹرݨ لڳی ہئی، میݙی سئیݨ فرمایا، ہندا، میں دعا پئی کرینی آں، تینوں بڑے بخت لڳسن۔ توں ملکہ شام بݨسیں، توں پلہنگ تے ستی ہوئی ہوسیں یا تیرے کناں تے آواز آسی، پتھر مارو جو باغی دیاں بھیݨیاں آئین۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ ہر کئی لڳی ونڄے، ہک توں نہ ونڄے۔ بسم اللہ، میں صدقے ہو جاواں۔ سید جو ہویا، رو کیا کیا نے، بازار دے وچ اعلان ہوسی، پتھر مارو جو باغی دیاں بھیݨیاں آئین۔ قبلہ اٹھیے، ٹریے، دروازے دی کنڈی اچ ہتھ پایا یا وسدے ویلے علی دی دھی دی ڳل یاد آئی ہے۔ واپس آئی ہے، اپݨے پلہنگ تے آ ٻیٹھی ہے، اپݨے آپ نوں ٻیٹھی آہدی ہے، بی بی the حکم ہئی جو قیدیاں نوں ویکھݨ نہیں ویݨا۔ ایندیاں ترائے چار کنیزاں ہن جیڑھیاں بازار اچ ڳئیاں ہن۔ ہک عتبہ نامی کنیز ہے جیڑھی جلدی دے نال ایندے محل اچ داخل ہوئی ہے۔ ملکہ شام ایندا ہتھ نپݨ لڳی ہے۔ بابا جی ہتھ چھڑا کے آہدی ہے، ہتھ چھوڑ، تیرا شوہر ظالم ہے۔ مرحبا، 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 میں صدقے ہو جاواں، میں صدقے ہو جاواں، لکھ وار پڑھدا رہواں، ہتھ چھوڑ، تیرا شوہر ہی ظالم ہے۔ اتوں ویکھ کے آہدی ہے، میرے شوہر نوں نوکر ہو کے ظالم آکھیے، کوئی دلیل ݙے۔ آہدی ہے، ملکہ شام، کیڑھی دلیل ݙیواں؟ رسی ہک ہئی، ڳل چوں ویٹھائی۔ آہدی ہے، وݙیاں ٹردیاں ہن، چھوٹیاں جھݨ پوندیاں۔ مرحبا، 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 میں صدقے ہو جاواں۔ آہدی ہے، اڳلی دلیل ݙے۔ آہدی ہے، ملکہ شام، کیڑھی دلیل ݙیواں؟ آدم توں لے کے اڄ تائیں نہ سݨیا ہئی، نہ ݙٹھا ہئی، ہووے مرد روندا خون ہووے۔ آہدی ہے، مینوں اڳلی دلیل ݙے۔ آہدی ہے، ملکہ شام، اڳلی دلیل نہ سݨ۔ آہدی ہے، نہیں، کنیز ہو کے ڳل کیتی ہے، میں ملکہ شام دے جگر تے نشتر ویندا چلدا ہے۔ آہدی ہے، ملکہ، جے ڳل سݨنی ہے، وت پلہنگ چھوڑ۔ اس پلہنگ چھوڑیا، نال مٹی تے ٻہہ ڳئی ہے۔ آہدی ہے، ملکہ شام، اڄ توں ترائے چار دن پہلے توں تے میں اسے پلہنگ تے ٻیٹھیاں سے، توں مینوں پئی آہدی ہاویں، میرا ہک مدینے دا پیر آ، جیندا ناں شبیر ہے۔ توں پئی آہدی ہاویں، صبح دی نماز دے بعد میݙا پیر جھولی اچ قرآن رکھدا ہئی، ایݙی سوہݨی تلاوت کریندا ہئی، پکھی پرواز کریندے رک ویندے ہن۔ ڳل پیراں دی ہے، ناراض نہ ہوویں۔ آہدی ہے، ہا سچ ہے۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، میں من وینی ہاں، او سوہݨا پڑھدا ہوسی قرآن، مگر سر تے دھڑ ملا کے۔ آہدی ہے، ملکہ، ہک قاری دا قرآن بازار سݨائی۔ آہدی ہے، دھڑ کربلا اے، سر اچے نیزے تے۔ آہدی ہے، او کلھا نہیں، اوندے نال ہک بھیݨ۔ مرحبا، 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 سارے شامل ہووو نا۔ میں صدقے ہو جاواں، لکھ وار پڑھدا رہواں۔ چاچا مظہر، میں اڳلیاں سطراں دے قریب آواں۔ نوکر نوں آہدی ہے، جلدی کر، ونڄ یزید نوں آکھ، تیری زوجہ پئی آہدی ہے، میں بازار وچوں قیدیاں نوں ملݨ ویݨا ہے۔ ٹر پئی ہے ملکہ شام دی کنیز، جݙاں دربار اچ آئی ہے تاں دربار بھرے ہوئے ہئی۔ اس حرامی دی نظر پئی ہے جو او میری کنیز پئی آندی ہے۔ کرسی چھوڑ کے آہدا ہے، کیوں آئی ہے؟ شرابیاں دی بھیڑ ہے۔ ٻئے پاسے منہ کر کے آہدی ہے، تینوں میری غیرت یاد، عالیہ دی لتھی ہوئی۔ آہدی ہے، غازی مرائی ودی ہے اکبر کو۔ الحمدللہ، الحمدللہ، سید جو ہویو، میں نوکری ہو جاوے۔ اچھا، کیوں آئی ہے؟ آہدی ہے، تیری زوجہ پئی آہدی ہے جو میں قیدیاں نوں ملݨا ہے۔ اے حرامی آہدا ہے، پہلے تاں اڄ ونڄے نہیں، اونوں آکھ ویندی ہے، وت محل توں لے کے قیدیاں تائیں قناتاں لاؤ، قالیناں وچھاؤ۔ لڳ ڳئیاں قناتاں، وچھ ڳئیاں قالیناں۔ 4 سال دی دھی رملہ دی انگل ہتھ اچ نپی ہے، محل دیاں پوڑیاں لہوݨا شروع کیتی ہے۔ ہک کنیز ہے جیڑھی کرسی چائی ویندی ہے، اچانک ویکھیا ہے تے ہک قیدی ہے جیڑھا رت ٻیٹھا روندا ہے۔ کنیز نوں آہدی ہے، کرسی لایا، میں قیدی نال ٻولݨا ہے۔ متھے تے ہتھ رکھ کے آہدی ہے، قیدی میرا سلام۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، سید نوکر ہاں تیرا، میں بسم اللہ کراں، میں صدقے ہو جاواں۔ جی بسم اللہ۔ قیدی میرا سلام۔ قیصر بھائی امام اتاں ویکھ کے فرمائے، ہندا میرا ہی سلام ہووی۔ آہدی ہے، قیدی تے منگ تے تینوں کے ݙیواں، توں قیدی ہیں، میں ملکہ شام ہاں۔ امام فرمایا، جے پھر سڳدی ہیں تاں وت سلام کر۔ اس ݙوجھا قبلہ سلام کیتا ہے، اس تریجھا سلام کیتا ہے۔ ایݙوں سلام ودھدے آئن یا رت ودھدی آئی ہے۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، کیہو جیہا قیدی ہیں جیڑھا سلاماں واسطے سکدا ودا ہے؟ سید آہدے، تیرے سلاماں دی لوڑ نہیں، میں تاں تاں پیا آہناں جیڑھی تیرے ہتھ مندری ہے، او میرے بابے غریب دی ہے۔ آہدی ہے، مندری ݙیواں؟ سید آہدے، کلی مندری نہیں، نال انگل آئی۔ آہدی ہے، مینوں ڄاݨدا ہیں؟ رو کے آہدے، جݙاں وسدی ہیں توں نوکر آویں۔ رو کے پئی آہدی ہے، توں کتھوں دا وسدا قیدی ہیں، کیڑھا وقت دیوا؟ اے آہدے، میں جو تیرے گھر دے۔ لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذين۔ اچھا، اچھا، میں صدقے ہو جاواں۔ حاجی صاحب ݙیندے ہو اجازت، ہک ماتم والا ویݨ کیتی جاواں۔ کنیز نوں آہدی ہے، کرسی چا۔ استاد جی، اے جناب عالیہ، اے جناب فضہ، جیڑھی تھوڑی جئی جا ہئی، کتنا بابا ریاض شاہ جی، توں دادی دے برقعے نوں رو سڳدا ہیں؟ جیڑھی نوکر آئی او کرسی تے، عالیہ مٹی تے، موڈھا ہلا کے آہدی ہے، توں کون ہیں؟ رو کے پئی آہدی ہے، زہرا دی ڄائی آں، او زہرا دی ڄائی آں، ٻیٹھی رسیاں پائی آں، چادر لٹا کے میں شام۔ اچھا، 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 سید جو ہویو۔ رو کے پئی آہدی ہے، زہرا دی ڄائی آں۔ آہدی ہے، توں جوانی ہے، میں عالیہ۔ وت کدائیں مینوں پہلے ݙٹھا یا؟ رو کے پئی آہدی ہے، جݙاں وسدی ہائم، او توں نوکر آویں، میرے گھر دے اندروں دیندی بھوکر آویں۔ رو کے پئی آہدی ہے، میرے مک ڳئے ماݨ او بھراواں دے، جݙاں شام غریباں آ ڳئی، میری چادر۔